شمل۔ چی مش؟ شمارا اے چو ایمرجنسی لوٹائینتا پرچا؟ یار، من ہمدے یک گپے نیاگا چا۔ کہ من چو بکنی مردا؟ لوٹن کہ بیا، اگاں من چو بکنی؟ ما یار سک بے وڑوں۔ ما بون اتکا، ما سک بے وڑوں، نہ چون بکن۔ اچھا، کہتے من ترا گوشاں، کہتے وتی گپا کنے درستاں۔ ما سوت کا ما گپ جن نہ کہیں، مطلب گوشاں۔ سچ چیز بیت دنیا دیما بیت۔ ارے ماہو دا دنیا، بلے آن پیدا کن برائے سربراہ وتی گپا جانا۔ یار، میں گو میں اکا دروگ بندگ نہ بی۔ باز بستا۔ یار، وت اتک نہ کناں، مارا را دیاں، پدا، پدا مارا پیشی لوٹینا۔ ہاں نا۔ چو بکنے یار، نو آن کے گوشتا آگی ما اتکگیں، چو بکنے؟ میں قصور بلے چی؟ قصور نے، ہاں، من سور قصور کنا وجہ تو نظر گپا۔ بابا، واجہ جند گپے جند سرپد نبی۔ ما پر چی چون بکنی؟ ارے بابا، آئی مطالبہ جائز ہے نا؟ جائز مطالبہ کنا کہ تو پدا مارا رات۔ یار، ما ہمیں گپ چتا رہا، مشا ہاں، مرد دل لاپا قرآن ما ہاں۔ آ بھائی، وتی جائز حقانی لوٹا کنگا ہے۔ ہائی مار بڈ تا۔ مار بڈ تا را تا کہ یا ہچ نہ سن۔ ہاں، چو بالے کہ ہستی ما لا جواب بیتے۔ آج سوال قرآن چی کشے مر گوشگائی میں۔ سمجھ ہاں نا۔ تو بکئی۔ پدا مارا کلو اللہ یاد نہ یار۔ ہاں نا۔ ہاں، چو مردم بے عزت بیتا۔ ما سک ما دیگه ورو، ما چی بیل، منی شیطان سک خراب ہوں۔ ما تی پدین گپ جنی مشی کو، گوشی۔ آ واجہ ما گوشے بری پشت مذاکرات کنی۔ گوشے انا سجنا دے مدد۔ بیتی، دودھ کا دودھ، پانی کا پانی بھی کیوں کرنے؟ بس نہیں، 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 نہیں۔ ایشی تو واجہ کرسی سر نشتگیں کہ پدا ترا برد۔ یار، چو بکئی، یہ کرسی یک چاٹا گئی، چاٹا گئی، چو بکئی؟ ما یار رواں، ما بے وڑوں سک۔ تو یار، نند یک باری بلے کئیتی مردم گپاں وتی جان۔ تو منی گپا بہ جانا۔ روگ واسطہ ما وت اتکگ من۔ من زیادہ، زیادہ مانجی گدے نہ، مشی یل دیاں کرسی رواں۔ ہاں، نہ مردم بے وڑے یار۔ یار، من گوشی یک بار برداشت کرے، بلے کئے ما۔ ما تے چینج کے من گپا نے کلیئر کرتے نا۔ ما 50 رندا ادا دروگ بستا، بس میڈیا دیما دروگ بستا نہ بی۔ چون ہے؟ وت ہچ جاگہ اتک نہ کن۔ ما اگر ہم وہ بستا یار تو اس کا دپا پک کرے منی۔ ما ہوں بندگاں، من چون بکنی، امر کی چی؟ اکبر گیشا ہوا، آو نہ بندگ ہے نا، راست انگا پنجنگ ہے نا۔ نہ، ہائی ما ہوں دانے راست ہے، کیا کس طرح ہیں؟ او پدا ما چی گوشتا مرد؟ چی گوشتا؟ چی برو، ای کس نہیں، اکیلے، اکیلے کچھ۔ اب واجہ ہوٹل، اصل واجہ صاحب ای کشن۔ ای، واجہ، واجہ، تئی کسے آ کئیت کشئے تے دیکھی نشتگ گوں؟ ہوت صاحب۔ ہوت صاحب ہم اودیں۔ پدا مستی خان بھی ہم اودیں، نی چون کنے؟ ارے واجہ ما وز زانی، یعنی کہ پیزو اتکا، آئی ہمراہ مردم ای دروگ گونا۔ یار، تو بچار یار، مارا بچار، بچار۔ میں تجربے بچار۔ میں سیاست 2 سال نہیں۔ من نہ لایا سرپدیں، نہ قانون سرپدیں۔ آ مرد دو سے چیزاں سرپدیں۔ ہاو نا یار، ما ہما ٹیما کو منا اکرے اودا ہی ما دے۔ اچھا، کرو، او کرو۔ تو پدا مارا ہمودا اسٹیج سرا گرائینتا۔ اچھا۔ 16,000 کیمرہ تی لگے تا تو تی اوتا کشگے۔ نا، اشی ہمیں عادت، منی شیطان سک خراب کہو۔ گندگا کیمرہ لگتا۔ پدا اوں اے مرد وتی ہوت گونا۔ ایشی خیال من کس نہ گندگی۔ اے تو چم مشاہد تے کم بکن۔ ارے شما وان نہ گوشتا، ہرچی بکن کس ہچ نہ گوشی۔ اے واجکار، آ مرد وتی حقان سرا اوشتاتا، ہا ہرچی کنگا وتی حقان واسطہ۔ ما ہئی باروا گپ جتا، من تو ہوت نندو کش۔ بلے ما شمارا ہما ٹیپا کو گوکا دوشے منا کوپ شیر بدیے۔ گپا نہ زورے۔ گوکا۔ ما بڈک بیتگی۔ ما گوشتاں نا ما دی، ا گوک جند نہ رینی۔ ما نزانی یا نبوگا ما رواں ما بے وڑوں۔ ارے واجہ کرو تو کمو بدار، بلے کہتے یا۔ شمل، تو شمل ہر وہد جاہلی کنے۔ جاہلی نہیں، مردم لوٹائیں یار۔ ما، مئے دل وش بیت کہ مارا مردم۔ منی جندو گپ جن۔ بنندے۔ شری خارش کت شما وتی بنندے دیم سیاہ کت۔ شما مردمے یار۔ تو کسے باز سینئر مردمے یار، تو کم سے کم تو و منی کرا تو سی ایم واسطہ اپلائی کتا بیتا۔ تئی سیاسی تجربہ منی کہ اسے آ ٹیم تو سیاست شروع کتا، منا چلوار بھی پادا نہ بوت۔ واجہ تو نزانے، تو ایک چیز سرپد نہیں، تو شما ڈھن نشتے، شما کہ درست۔